نوں ما مرچیگیں چیف گیسٹ آں توار کنیں کہ آ کاں ادا تعلیمی حوالہ کم مارا سرپدی دینت کہ آیاں زندگی گوازینتا، بازیں پڑاں شتگاں، آیاں زندگی ایکسپیرینس بھی کتا اور معاشرہ وڑ وڑیں ڈیفیکلٹیز فیس کتا۔ نوں ما توار جناں ہما شخصیت ءَ کہ currently the headmaster of Boys High School تمپ سر فدا صاحب کہ آ بیت کہ ہیال و لیکہ وت درشان کرتے۔ کلیپ فار سر۔ السلام علیکم۔ جناب علی عاقل صاحب، نصیر احمد، ماسٹر حیدر صاحب، چہ آسیا آباد ءَ اے دگہ نندوکیں مردماں، السلام علیکم۔ اردو زبان ءَ گوشاں، میں خوش ہوں، آج میں بہت خوش ہوں۔ مرچی ما اے مچی ءَ گندگا، من انچو خوشی بوگا ایں، گوشے ما واب گندگا۔ منا یاد ایں آ روچی کہ ما یک گونڈیں جہد و جہدے کوششے کتگا۔ تو سک کسانیں محنتے ءَ، مرچی ماشاءاللہ محنت ءَ رنگ آورت ءُ مئے پشپداں، تعلیمی پشپداں، مئے اسٹوڈنٹ ءَ مرچی آ یک قداوریں درچکے کتگ۔ ظاہر ایں دنیا ءِ توکا ہر جاگہ تو روئے علم ءِ چرچا۔ علم انچیں چیزے کہ دنیا ءِ توکا ہر چیز ترا بہا رسی، لیکن علم نہ رسی، کاپی رسی، قلم رسی۔ علم گوں محنت ءَ بندوک ایں۔ کسے محنت کن، آ علم حاصل کن، شریں علم حاصل کن۔ مرچی ما یک چیزے ونتگ ءَ، کسانیں چیزے ءَ گوشگا اتاں کہ انڈیا ءَ فلمے بنتا، 12ویں فیل آئی ءِ نام ایں، 12ویں جماعت فیل۔ تو ایشی ءِ توکا امتحان بھی گونڈو نقل کنگا۔ سرکار ءِ ادارہ پولیس کہتے ہیں چاپا جن تو ہمیں نقالاں گیت۔ تو یک بچکے ءَ گوشی گوں شاید آ ہیرو بھی فلم ءِ توکا، تو نقل کنے، تئی مستقبل چے جوڑ بی؟ تو بجائے ایشی ءَ کہ تو فرسٹ پوزیشن بگرے، اگر تھرڈ بگرے، لیکن وتی قابلیت ءِ سرا تئی واسطہ بہتر ایں۔ تو ہمے گپ ءِ سرا بچک وتی زندگی ءِ آ روش ءَ تبدیل کن، دیم پہ محنت ءِ نیمگا رو۔ او یک شریں آفیسرے جوڑ بی، یک شریں مردمے علاقہ ءَ جوڑ بی، او فلم ہمے رزلٹ آئی ءَ دا۔ تو مئے علاقہ سرکار ءِ دراہیں ادارہ استا چٹ فیل آں۔ ما ستر کوشش بکنیں، سرکاری ادارہ ما فائدہ دات نہ کنیں۔ و اسپیشلی مئے علاقانی مردم، مئے علاقانی اسکول کہ ما گندگا ایں۔ ما یک اسکول ہیڈ ماسٹر، منی کرا 16 پوسٹ خالی۔ آنی توکا ہشت post S S T general, S S T گا کہ آ ریڑھ کی ہڈی کی حیثیت رکھتے ہیں۔ یعنی ہائی اسکول ءَ وھدے کہ ایس ایس ٹی ٹیچر نہ بی تو ہچ نہ بی۔ ہمے وڑا مئے کش کرا ما گندگا ایں، تعلیم ءِ حوالہ ءَ لہتے گپاں گوں شما جنگ لوٹاں۔ آزیان یک اسکول ءَ دازن، کچھ چپراسی آور آئی ءَ صرف پنچ استاد، ہائی اسکول ءَ۔ ہمے وڑا ما کمو چکا ترینیں، پل آباد ءِ نیمگا رویں، قدیمی ہائی اسکول ءَ، آودا ہوں ہمے حالت ایں، منی خیال ءَ چار ٹیچراں گوں چپراسی۔ تو اگاں تعلیم ءِ، سرکار ءِ تعلیمانی، تعلیم ءِ حال ایش بی، گڑا ظاہر ایں کہ مردم پرائیویٹ اسکولاں نیمگا رجوع کن۔ و پرائیویٹ اسکولاں خوش قسمتی مئے ایش ایں کہ مئے نیو ویژن ءِ ڈائریکٹر، آئی ءِ سوچ انتہائی مثبت ایں۔ آ زر ءِ پشتا نہ کپتا، بلکہ بازار ءِ تعلیم و ترقی ءِ نیمگا آئی ءِ دلگوش۔ ما اے حوالہ آئی ءَ مبارک بات دیں و اے سوچ ءَ داد پیش کیں کہ آ علم ءِ بارہ سوچی۔ و آئی ءَ کہ اے جہد کتا، تن تنہا کتا، ما مشکلات ءِ مردماں مدد نہ کتا۔ اگاں مرچی تعمیرات ءِ حوالہ بہ بی، ایدگہ حوالہ بہ بی، مزنیں ظاہریں خرچے، مزنیں کسے محنتے لوٹی۔ اے جہد و جہد آئی ءَ تنہا وت ءِ بار چست کتا۔ ما برے برے اتکیں آئی ءَ تسلی داتا، اشکیں گپ پہ بوتگا۔ چد و آدم ما آئی ءَ ہچ محنت نہ کتا، آئی ءَ مدد نہ کتا، آئی ءَ گوں ما ہمروان نہ بوتگیں۔ تو بہرحال منا خوشی بوگا ایں و ما اے مردم کہ شما اتکے، شمئے اوں منت ءَ گراں کہ شہریں، ظاہر ایں شمئے تعلیم دوستیں کہ شمارا ادا آورتگیں۔ تو ما شما دروہ بازار مردم کہ مئے اے گونڈیں ادارہ نہ صرف کشکلات ءَ فائدہ دیگا ایں، بلکہ کشکرا اوں فائدہ دیگا۔ ما زانیں کہ نظرآباد و کشکر و گونڈوانا ما گندیں تا پمپ و تا کورجوا کاہاں بیگاہ ٹائم۔ نوں مئے خوشی ءِ گپ اش انت کہ اے یک ٹیوشن سینٹر نا، یک اسکول عنقریب جوڑ بوگا ایں و ہمے 1 مارچ ءَ ایشی ءِ بندات بوگا ایں۔ تو اے چدو شرتریں و وشتریں گپے پہ ما کہ مئے علاقہ ءِ توکا صبح ایوننگ مارننگ شفٹ ءَ یک اسکولے پچ بی، ایشی ءِ مارا ضرورت ہے۔ نوں ما گوں خاص وتی کشکلات ءِ اسٹاف ءَ یک دو موجود آں، گوشی کہ نوں مقابلہ ءِ واسطہ تیار بے۔ یک نیمگے پرائیویٹ اسکولے کہ آئی ءِ سوچ مثبت ایں و یک نیمگے سرکاری اسکولے کہ وسائل کم ایں۔ بلے شما اگاں بلوٹے مقابلہ کت کنے، وگر نہ چون مبی کہ شمئے ٹاٹ خالی بہ بنت تو گونڈوئی مرسی آودا۔ اگاں گونڈو مبی تو ظاہر ہے آودا با پوسٹ بند بی۔ ہما ٹیچراں چہ کشاں آودا۔ تو اے دوئیں چیز مئے واسطہ مثبت ایں کہ مارا آودا ہوں سکین دا مئے ٹیچر مزید، اے نہیں کہ من نہ وشاں، کشکلات اسکولے، معیاری اسکولے، شریں اسکولے سرکار ہے۔ اب بعد علاقہ توکا میگا اہم ترین مڈل اسکول ہے۔ او چما چہ روگا پد مئے آؤ پشتا کہ ہما ہیڈ ماسٹر صاحب اتکا، آئی جدوجہد چدو گیشترا چما چہ۔ آ ٹیچراں چدو بہتر کار گرگا ایں۔ و ماشاءاللہ بہترین اندازے آئی بہتری ہمیشی کہ مئے جنکوں آودا جاگہ داتگاں اور وانگا ہاں۔ تو گوشگ ءِ معنی ایش کہ کشکلات ءِ مستقبل منا روشنا گندگا کہ اگاں ہمے وڑا اے جہد و جہد جاری بی تو انشاءاللہ یک روچے کہ اے علاقہ ما ٹاپ کن۔ شاید تمپ بہ بیت۔ گو کہ تمپا ٹیوشن سینٹر ہستاں، اسکول ہستاں، لیکن ہمے مرد کہ مئے اسکول ءِ ڈائریکٹر ایں، آئی ءَ یک ادارے چلائینتا، من جست پرستا، آ تمپے ایدگہ اسکول چہ ٹاپ بوتا۔ تو اگاں ہمے وڑا آ وتی جہد و جہد ءَ، محنت ءَ، کوشش ءَ، گوں ایمانداری و مخلصی ءَ بداری، تو انشاءاللہ مارا علاقہ ءِ مردماں شریں رزلٹے داں و ما چرئی ہمے امید ءَ داریں۔ شما درستانی مہربانی، باز باز مہربانی۔